سرجمیں دنیا ءَ کہ ہرچی ڈیموکریسی بزاں جمہوری ملک استاں، ہاودا کہ گچین کاری کنگ بنت، گچین کاری ءَ پد آ کہ مہلوک استاں، آ خوشی ءِ اظہار ءَ کناں کہ نوکیں سرکارے اتکا، مئے واسطہ آسودگی کاری۔ بلے اگاں ما بچاراں پاکستان ءَ ہر وھدی کہ گچین کاری بنت، گچین کاری ءَ چہ پد سیاسی پارٹیز دگانی سرا زہرشانی درشان کنگ ءَ مجبور بنت، پرچا کہ جمہوری ملکانی توکا اشانی ہمے الزام انت کہ آودا عوام کہ ہما مردمانا ووٹ کنتی وتی من پسندی لیڈرانا ہما اسمبلی ءَ کہاں۔ بلے سیاسی پارٹیانی ہمے الزام انت کہ اے ملک ءِ توکا ہما مردم اسمبلی ءَ کہاں کہ آودا سرکار ءِ مردم آیانا آرگ لوٹنت۔ ہمے درگت ءَ 2024 ءِ الیکشناں چہ پد سرجمیں ملک ءَ زہرشانی یکشلا برجاہ آں۔ جتا جتائیں شہر ءَ دگ بنداں، ننداک ءُ دربندی ءُ پرگ بندی ہڑتال برجاہ آں۔ ہمے وڑا نیشنل پارٹی بلوچستان ءِ شہر تربت ءَ ہم مرچی سیمی روچیں دگانی سرا زہرشانی درشان کنگا انت۔ گوستگیں روچا آر او ءُ ڈی آر او آفس ءِ دیما آیاں زہرشانی درشان کتگا۔ مرچی پدا یکبرے تربت شہر مکمل دربند کنگ بوتا۔ انو پدا شہید چارراہ ادا اتکگ، ادا ننداک جتا، ادا زہرشانی درشان کنگا۔ اے ننداک ءِ تہا بلوچستان ءِ گوستگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ہم ہوار انت۔ بیا آئی ءَ را ما جست کنیں کہ آ گوستگیں سے روچی زہرشانی درشان کنگا انت، آیا آر او ءُ ڈی آر او یا کہ سرکار ءِ نیمگا آیانا یقین دیانی کنگ بوتا، آ اے حوالہ ءَ چے گوشیت؟ اے سرکار گنگیں، کریں، کوریں، اے مخلوق ءِ آواز ءَ گوشدارگ ءَ نہ ایں۔ او ما سرپد باں کہ آہاں بلوچستان ءَ را یک پیغامے داتا کہ شما ہچ نہ ئے، ہرچی ما بلوٹاں پہ زر ما کت کاں۔ پرچا کہ انوں درسیں سیٹ بہا بوتگاں، ہچ چوشیں سیٹے نے۔ ما سے روچے سجیں بلوچستان ءَ گام چین کنگاں، گیشتری سیٹ آہاں کسے پہ بہا کتگاں۔ ما وتی عوام ءَ را او اشاں طے کتا کہ بلوچستان ءِ بلوچ پختون قوم پرستان ءَ ما دور داراں چہ الیکشن ءَ بائی ڈیزائن۔ انشاءاللہ ما بلوچستان ءِ عوام ءَ را منظم کنگاں و آہاں اے پیغام ءَ دیگ لوٹاں کہ تو چو روچا ٹپا جنے، ما جمہوری مخلوقاں، ما عدم تشدد ءِ پیروکاراں، لیکن تو مئے گوما زیادتی کنگا ئے، اے جمہوریت نہ ایں کہ تو اے کنگا ئے۔